ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 7-ئاينىڭ 8-كۈنى. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى چەكلەش مۇددىئانامىسى ماقۇللايدۇ. ئەنگلىيە ئىشچىلار پارتىيىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۇيغۇرىستان مەسىلىسىنى، يەنى شىنجاڭ مەسىلىسىنى تەكشۈرۈشىنى مۇراجىئەت قىلدى ماۋزۇلۇق خەۋەر ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىدا 7-ئاينىڭ 8-كۈنى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى پەيشەنبە كۈنى، 7-ئاينىڭ 8-كۈنى بىر تۈرلۈك مۇددىئانامە ماقۇللايدۇ ۋە خوڭكوڭ ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزىدۇ. بېيجىڭنىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈشىنى چەكلەيدۇ. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ جەنۇبنىڭ سەھىرى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ياۋروپا پارلامېنتىدا مۇھىم پارتىيە گۇرۇھلار ھەپتىنىڭ ئىككىنچى، ئۈچىنچى كۈنلىرى مۇددىئانامە يېزىپ چىقىشنى تاماملىدى. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭ خەلقىنىڭ ئەركىنلىك ھوقۇقىغا ۋە دېموكراتلار مەتبۇئاتى ئالما گېزىتىنى باستۇرغانلىقىنى قاتتىق تەنقىد قىلدى. مۇددىئانامىدا خوڭكوڭ ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىش، بېيجىڭنىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈشىنى چەكلەش تەلەپ قىلىندى. يەنە بىر تەرەپتىن، ئەنگلىيەدە ئۆكتىچى پارتىيە، ئىشچىلار پارتىيىسى، گۇڭداڭ دېگەننى شۇنداق تەرجىمە قىلدىمغۇ، نېمە ئىدى بۇ پارتىيەنىڭ ئىسمى، تازا بىلەلمىدىم، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. پارتىيەسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئەنگلىيە ھۆكۈمىتى ۋە پادىشاھ جەمەتىنىڭ 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى چەكلىشىنى مۇراجىئەت قىلدى. جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەكشۈرۈش ئۆمىكىنىڭ ئۇيغۇرىستانغا كىرىپ، دائىرىلەرنىڭ سىستېمىلىق باسقۇنچىلىققا يول قويۇۋاتقان ھەرىكەتلىرىنى تەكشۈرۈشكە يول قويمايدىكەن، ئولىمپىك مۇراسىمىنى چەكلەشنى مۇراجىئەت قىلدى. ئەنگلىيە ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇققا خىلاپ ھەرىكەتلىرىنى بىر قانچە قېتىم ئەيىبلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەكشۈرگۈچى گۇرۇپپىلارنى ئەۋەتىپ، ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى ئازابلاش، قىيناش، خورلاش، تۇغماس قىلىۋېتىش قاتارلىق قىلمىشلىرىنى تەكشۈرۈشىگە مۇراجىئەت قىلدى. لېكىن ئەنگلىيە ھۆكۈمىتى ئولىمپىك مۇراسىمىنى چەكلەش توغرىسىدا ئوچۇق ئاشكارا بىر نېمە دېمىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۆتكەن ئايدا مۇنداق كۆرسەتكەن. ۋاشىنگتون دەل ھازىر بۇ قېتىم قىشلىق ئولىمپىك مۇراسىمىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلۈشىنى چەكلەش مەسىلىسىدە ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن ئورتاق تونۇشقا ئىزدىنىۋاتىمىز. بېيجىڭ تەرەپ بولسا بۇ ئىشنى ئامېرىكا تەنتەربىيەنى سىياسىيلەشتۈرۈۋاتىدۇ، دېگەن ئىدى. فرانسىيە ئاگېنتلىقى ئىشچىلار پارتىيىسى تاشقى ئىشلار باياناتچىسى لىسا نەندىنىڭ سۆزلىرىدىن نەقىل ئېلىپ، مۇنداق كۆرسەتتى: بىز ھۆكۈمىتىمىزنىڭ ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قىلىۋاتقان قورقۇنچلۇق قىلمىشلىرىغا ئۈنۈملۈك ھەرىكەت قوللىنىشىنى، جۈملىدىن ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن، يۈز بېرىۋاتقان ئىشلارغا مەسئۇل بولغان جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش ۋە ئۇلارغا ئېمبارگو يۈرگۈزۈشنى ئىزچىل تەلەپ قىلىپ كەلدۇق. مەجبۇرىي ئەمگەككە سېلىشلارغا تېخىمۇ قاتتىق ھەرىكەت قوللىنىشنى تەلەپ قىلىپ كەلدۇق.